السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں حدیث کہ ما شما واننے آئی ڈولا ایں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمائنت واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اذا اعطى اللہ، وہدے کہ دنت اللہ تبارک و تعالی یا عطا کنت اللہ تبارک و تعالی، احدکم، چہ شمارا چہ یکیا، خیرا، مالے، فلیبدأ، گڑا بایدیں کہ شروع بکن، گڑا خرچ بکن، بنفسہ، وتی جندا چہ، و اہل بیتہ، وتی لوگ مردمان چہ۔ اے حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنگا ایں کہ یک مردمے اگر اللہ تبارک و تعالی مال داں، تو مال خرچ کن اللہ راہا، گڑا آ لوٹیت کہ صدقہ و خیرات بکن، و یا مالے زیادہ آئی کرا ہستیں، گڑا بایدیں کہ آ وتی جند سرا ہوں خرچ بکن اور وتی چک و اولادانی سرا، وتی ہما کہ لوگ مردم آہانی سرا خرچ بکن۔ یعنی اے حدیث توکا اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنگ لوٹی کہ چو مبیت کہ شما کرا مال ہستیں، شما دگہ جاگہ خرچ کنے، او کش و کراں خرچ کنے، ہمسایگانی سرا خرچ کنے، مردمانی سرا خرچ کنے، او دگہ جاگہ خرچ کنے، فضولیں جاگہ خرچ کنے یا شریں جاگہ خرچ کنے، بلے شمئے وتی جندے ضرورت ہستاں تو ضرورتاں پورا نہ کنے، یا کہ شمئے جندے لوگ مردم، چک، اولاد، جنین، چک، مات، پت، برات، گوہار وت ضرورت منداں و آہانی ضرورتاں شما پورا نہ کنیت۔ یعنی اولا ابتدا انسان وتی ہما کہ انسان سرا ذمہ داری ہستاں و ہما ذمہ داری مطابقا وتی نزدیکتریں مردمانی سرا خرچ بکن، یا اگر تئی سرا ذمہ نہ ہاں بلے پدا تئی رشتہ دار ہم تو دگہ جاگہ خرچ کنگ لوٹے، اول اشیں کہ وتی رشتہ داراں شروع بکن۔ تو چو مبیت کہ تئی رشتہ دار ضرورت مند انت، تو دگہ جاگہ محتاج انت اور تو دگہ جاگہ خرچ کنے اور ایشانی محتاجی پشت کپی۔ تو اے حدیث ءَ چہ معلوم بی کہ انسان وتی ہما نزدیکتریں مردماں مالے خرچ کن، اللہ راہا صدقہ کن یا آنی ضرورتاں پورا کنگ لوٹی دگرانیگاں، تو درستاں چہ پیسر وتی نزدیکتریں مردمانی ضرورتاں پورا بکن۔ اسلام اے تعلیمات ایں۔ یکے ایشیں کہ ترا دو ثواب رسی وتی نزدیکتریں مردمانی، یکے ہما خرچ کنگے، دومی ہما صلہ رحمی، ہما رشتہ داری کہ اللہ تبارک و تعالی رشتہ داری یکے دومی ایر کتا، آہی خیال کنے چہ ثواب ہم گیشتریں۔ ہاں، چارگ لوٹی مردم برے برے انسان ضرورت وتی چکانی زیادہ باں و انسان گنجائش کم بی، تو آ اے لازم نہیں کہ انسان وت اے ضرورت اشانیگا پورا کت بکن۔ ہمینچو انسان گنجائش ایں، ہما مطابقا وتی چکانی، وتی اولادانی، وتی رشتہ دارانی ضرورت پورا بکن۔ اور اے ہم ضروری ایں کہ اے ہم نہیں کہ آئی لوگ مردم ہما مردین ء یا ہما مردم ء، ہما برات ء یا ہما چک ء یا ہما لوگ واجہ ء، آئی ء گنجائش انچو نہ انت تو آ لوگ مردم انچو مطالبہ بکناں کہ اے چیزا مارا بدے، اے چیزا بدے، اناں اے ہم جائز نہ انت۔ ہمینچو کہ آئی گنجائش انت، ہما وتی ضرورت مطابقا مردمانی آہانی ضرورتاں پورا بکن۔ جزاکم اللہ خیرا و احسن الجزا۔